پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا تفسیر مکمل شوے نن لویا خوشحالی دا ہر خواخ کلا دا سخ کلی رنگین دا ہر خواخ کلا دا سخ کلی رنگین دا گنبد توحید آبادو گنبد توحید باغ کل کاریگی نن روخان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا راغلی دی محپلتا ننخ کلی عالمان دی گران شیخ بچا منیر شان دا دینخ کلی دایان دی گران شیخ بچا منیر شان دا دینخ کلی دایان دی محپل سنگار دے محپل سنگار دے خائستا ڈر عالشان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا ہر زیکی چینن گوری دا قرآن خلی درسونا دا ٹول دا شیخ طاہر سیب محنت او ہمتونا دا ٹول دا شیخ طاہر سیب محنت او ہمتونا محنت ہم دا گران شیخو محنت ہم دا گران شیخ محمد طیب ابو الیمان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا مولانا شیر محمد سے کوي درست قرآن اختتام تر سے دلے راجما توحیدیانا اختتام تر سے دلے راجما توحیدیانا حاصل ہر یو زړګیتا حاصل ہر یو زړګیتا نر سکون او اطمینان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا پتعلیم القرآن باندی دربنا لو احسان دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا اختتام دا پا قرآن دے وریگی رحمتنا توحید یار امین اللہ کرم دربنا دا سوالنا اللہ دے آباد ساتی دا دین ټول مرکزنا اللہ دے آباد ساتی دا دین ټول مرکزنا اللہ ننزل ولے
الله نزل ولې چایات کړي چې قرآن دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا په تعلیم القرآن باندې دربنا لو احسان دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا په تعلیم القرآن باندې دربنا لو احسان دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا اختتام د په قرآن دی وریږي رحمتنا